السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسن۔ او میݙے نال جیڑھا فراڈ چلے تہاکوں میں او ݙسینداں تاکہ تہاکوں وی سمجھ آ ونڄے تھوڑی جئی جو ٻیلی ایں فراڈ کنے بچݨا چاہیدا ہے۔ تاں بھائی جان، ہک کمپنی ہے، او اتھاؤں کنے تونسے کنے اسلام آباد سݙویندی ہے۔ اوں توں بعد جیڑھا ہے تاں 2500 روپیہ فیس گھندی ہے پہلے ناں شاں لکھݨ واسطے۔ رجسٹری فیس انہیں گھن گھندن، بعد وچ 50,000 روپے جاں ݙیندن دوائیاں۔ او جیڑھیاں دوائیاں ݙیندن، او آہدن یا انہیں کوں کھاؤ یا انہیں کوں سیل کرو۔ سیل کرݨ دی خاطر ولا ݙوجھے بندے کوں پھساوݨا پوندے، تاکہ اوندے نال وی اساں اوں فراڈ کریسوں تاں او بندہ پھسیسی، نہ تاں ایویں کائنا پھسسی۔ تاکہ ایں فراڈ، جیڑھا فراڈ چلدا پئے، تاں ایں فراڈ کنے تساں بچو۔ میݙے آکھݨ دا مقصد اے ہے کہ میں ایں فراڈ دے وچ آیاں، تاکہ میں اڄ ولا تہاکوں تھوڑا آگاہ کریندا پیاں، تاکہ تساں ایں فراڈ کولوں بچ ونڄو۔ تاکہ مہربانی ہوسی، ایں فراڈ کنے تساں بچو، تساں ایں فراڈ اچ نہ پیوو۔ اے ساری چائنا the company ہے، اے سارا ڈھونگ کیتی کھڑن، اے سارا تماشا ہے، اے صرف عوام کوں لٹݨ دے خاطر اے کمپنی بݨی ڳئی ہے۔ تاں لہذا مہربانی کر کنے ایں کمپنی کنے تساں بچ ونڄو۔ اے سارے ٻہوں بھرا اتھاں اوں کمپنی دے وچ پھس ڳئن، تاکہ بزدار تھی ڳئے، قسراݨی تھی ڳئے، سنجراݨی تھی ڳئے، اوں توں بعد جیڑھا ہے تاں سرائیکی تھی ڳئے۔ کجھ لوک او ہن پنجابی ہن، او وی پھسے کھڑن۔ تاکہ ایں کمپنی دا میں وچوں نکل آیاں، تاں واسطے تہاکوں میں ݙسیندا پیاں۔ تاں تساں مہربانی کریسو، ایں کمپنی دا ناں ایوے ٹائنز، اوں توں بعد ٻیا ناں وی رکھ سڳدن، ممکن ہے کوئی ٻیا رکھ ݙیون تاں او وی تھی سڳدے۔ تاں ایں جیڑھی کمپنی وچ میں رہ ڳیاں، اوندا ناں ایہو ہی وے۔ تاں اوں توں بعد اے ککا پھساوݨ دا سارا ڈرامہ ہے، انہیں دا ڈھونگ ہے، تاکہ تہاݙے کولوں 5000 روپیہ جیڑھے ویلے فیس گھن گھنسن تاں تہاکوں آکھسن تہاکوں ٻاہر ملک دا ٹور لویسوں، اوں توں بعد جیڑھا تاں تہاکوں دبئی بھیڄیسوں، سعودی بھیڄیسوں، ایویں جنہیں کولوں وݙے وݙے جنہیں کولوں ملکیں دا ناں ونڄ گھندن، تہاکوں فلاں جا تے ٹور لویسوں، تہاکوں فلاں جا تے ٹور لویسوں، صرف پھساوݨ دی وجہ لو۔ او فیس جیڑھے ویلے گھن کھڑدن، بعد ݙیندن دوائیاں، دوائیاں، ہاں بھئی تساں کھا ونڄو یا کہیں ݙوجھے دوست کوں پھساؤ، بعد تہاݙے پیسے نکلسن۔ انہائیں پیسے کڈھدیں کڈھدیں میں ایں ٹائم 2.5 لکھ دے چکر اچ آ ڳیاں۔ خود ذاتی میں نکل نہ می سڳدا، اینجھا میݙے نال کم تھی ڳئے۔ پچھے میں اوں 2.5 لکھ کوں پھٹا کیتے، میں آکھیا بھا لڳے میں نکل ونڄاں۔ تاں دوستو، میں جی چھڑوا آیاں، میں ہݨ تہاکوں اے آگاہ کریندا پیاں، تساں مہربانی کریسو تاکہ تساں ایں کمپنی کنے بچ ویسو۔ ممکن ہے ایں کمپنی دے ناں کوئی ٻیا وی رکھ سڳدن، اے نہ جو نہیں رکھ سڳدے، کیونکہ ایں کمپنی اچ فراڈ جو چلیا پئے، ایں کمپنی دا ناں ݙسی پئن۔ ہݨ ٻیلی اے ناں وٹا چھوڑوں، اوں توں بعد ٻیا ناں لاؤں، اے وی تھی سڳدے۔ تاکہ تساں مہربانی کر کنے ایں کمپنی کنے بچ ونڄو۔ اے وݙے وݙے لارے لیندے نے، وݙے وݙے لارے لیندے نے، اے جیڑھے لارے لیندے نے نا، پہاڑ کوں ہیٹھ ولا سٹیندے نے ہک دفعہ، اینجھا پھسیندن۔ تاکہ جیڑھے ویلے پھساوݨ آسن، اوں ویلے ایویں لڳدے، ایویں لڳدے جیویں بس بھرا بݨ کے ساکوں ہاں اچ پاتی کھڑا۔ جیڑھے ویلے پھسا ویسن، جیڑھے ویلے اڳوں تے بندہ ٹر ویسی، بس پچھے ہولے ہولے نبھدا آسی، نبھدا آسی، نبھدا آسی۔ تاکہ پھسݨ دا مقصد اے ہے، میݙے آکھݨ دا مقصد اے ہے، تساں پھسو نہ۔ ٹھیک ہے نا؟ ایں ٹائم السلام علیکم۔